بلوچستان ءِ دمگ تربت آپسر دکرم ءَ ما ادا مویشی منڈی بزاں کہ جانورانی پڑی ءَ ما موجود ایں اور ادا شانزدگاہیں ہم موسم سک وش ایں اور سے روچیں تقریباً تربت ءَ مسلسل ہور بوگا ایں۔ ما ادا اتکگیں ادے مھلوکانی ہما کہ کاروباری مردم ہستا کہ جانور بہا کناں سیٹھ ہستاں، ما اشانا جست کنیں کہ ادا کہ نشتگاں، اے کہ ہور بوگا ایں، اشانی جیڑہ چیاں اور سرکار ءِ نیمگا اشانا چی آسراتی دیگ بوتا اور ادے آؤکی ہما کہ مردم ہستاں، کسٹمر یعنی گراک ہستاں کہ آ جانورانی زورگا اتکگا عید قربانی ءِ واسطہ، آیانا جست کناں کہ یعنی ادے منڈی ءِ توکا جانورانی ریٹ چی ایں، بری آ زرت کناں یا نہ، مہنگا ایں یا کہ نہ۔ اے بابت ءَ بیا آئیں مردمانی ہیال ءُ لیکہاں دلگوش کنیں۔ اور ادے کہ منڈی ءِ کہ سیٹھ ہستاں، آ کہ جانورانی مالک ہستاں، ادا کہ نشتگاں شپ روچ، آیانا جست کنیں کہ اشانی جیڑہ چی ایں۔ سر، ما اتکگا ادا پس زیرگا، پس و سک گران ایں۔ ہر یک پسے، یعنی اے پسے مردا کتا 45 ہزار روپیہ۔ ہر یک کم سے کم کسانیں پسے بھی آ تقریباً 30 سے 35 ہزار کم نہ کنگا۔ غریب مردم گنجائش ڈن نہ، غریب زرت نہ کنا۔ غریب بنے والا بیچارہ گزارہ بکنا، وتی ہما یکی صدقہ داں چیزے داں ہما طریقہ بکنا، بکنا، پس غریب گنجائش ڈن نہ۔ ما اتکا ما نے چارتا یا پسے ما زرتا یا گوکے۔ گوک انگا گوک بہترین، گوک ما زو 75 ہزار۔ آیا 90 کو آخری 80، 80 آخر 75 من گوکی ہم زو۔ یا گوکے زو یا پسے ہم زو 23 ہزار۔ بلے گران ایں، سک گران ایں، پس زیرگ ہو بتا رہے ہیں۔ ما واجہ نام حاجی محمد امین، من چہ پیدارک تعلق داریں، چہ پیدارک پیداک ہوں۔ چہ پیدارک سے۔ جی۔ پیدارک چہ تو اتکے ادا چی زورگ اتکے؟ ما اتکن قربانی واسطہ پسے چاریں گا، پسے دے۔ پسے، پسے۔ جی۔ چون اے پس مہنگائیں، سستائیں، تئی یلا غریبی مردم زرت کاں یا نا؟ بلے اشی مختلف ریٹ ہے، ما ادا پسے چارتا، اشی 28 ہزار مرد، اشی 30 ہزار کلدار۔ شرط اے وڑا ہے، اسلام اشی کہ ہما مردم انو اے پسے 30 ہزار، 40 ہزار آئی گنجائش نہیں۔ تو آ کسانیں پسے زرت کن، ہما جو لوگ مردماں کہ داشتہ آن سے یقین بی بی، آن جست بکا کہ سال گردیں پس تو آئی در روا بیتے۔ اگر سال گرد نہیں بالکل۔ آئی در روا نہ بیتے، وڑا اشکیں اشکیں چی مقصد نہیں سے گوشت ورگے۔ اگر یک گرانڈی زوری تو 6 ماہ بی بیتے گرانڈ روا بیتے۔ اور سر، بعض مردم اچی ہستاں کہ بالکل آئیں کہ زر ہست بلکہ چو خرچہ نہ کنا یا کہ آئی دا پس نہ کشاں، ہاں۔ کہ بالکل گوشی من 20، 30 ہزار بالکل پسے بکشاں، جی۔ ما 6000 ایر کناں، من دگہ کارے کناں۔ ہاں۔ اے وڑی مردمانی واسطہ اللہ تعالی چی گوشیت بالکل؟ اے آئی کہ ایشی زر ہاں یک مال۔ کرا مال اللہ داتا، ایسا گنجائش ہست ہیں یا ادے سرا واجب ہے، یک نگی۔ اگہ مکنتے آ گناہگار بیتے۔ باید ایشی کہ آئی را واجب ہما انت کہ ایر فرضا چہ جہل ہے، بلے کنگی انت۔ تو اے وڑا آئی کہ گنجائش ہست باید بکنتے۔ آئی را اگہ نہ کنتے، ایر اللہ پاک جست کنتے۔ تو ہمے نسبت، ما ہمے نسبت پسے چارگا۔ او مئے اے جاگہ انچو برباد کن، نہ کہ مارا واڑے و سیاگے ہستیں، نہ کہ ٹانکی و آپے ہستیں، مئے واسطہ ہچ سہولت نیستیں۔ انگتا ادا کائشی شما پساں گران کنے، وتی چیزانی گرانی ءِ گپا نہ جناں، مئے پسانی گرانی ءِ گپا جناں۔ ما نوں غریب ایں، ادا کپتگ ہمے کد و لڈانی تا، ما بیدے یہ پسانی ہمیشانی، اگر مارا روچے 500، 1000 رسی، ما وتی چکانی لاپ دیما دینش۔ مئے جندا یکے بے پچاری، ما چو انسان وڑا نہ گوں مئے کد و لڈاں۔ مئے واسطہ ہچ جوڑ بوگا نے۔ مہربانی پکن، پہ مئے واسطہ ایک سہولتے جوڑ پکن۔ شی مستریں گوک اشی منڈی تو گئے، انو فی الحال ہمیں گوکیں۔ کمبر اشی نام ہے۔ اے کوا چی اتکا؟ کولوا۔ کولوا چی۔ کواچ کواچ چونا گوک وغیرہ سجے کہانتے؟ چو سندا بھی کہتے ہیں، کراچی چی ما کارگاؤں۔ گوکاں جندا چی۔ نو ہمیں دے بھی گوکاں، دشتے بھی گوکاں، بیلائے ہوں گوکاں، جاؤ ہوں گوکاں۔ نو ہر جگہ ہم گوک کہتے ہیں، اے منڈی تو کا۔ سارا شمارا چیچو فائدہ رسی تقریباً؟ واٹ اچے نے 2000 آں، اچے نے 3000 آں، اچے 4000 آں، آخر گڑا 5 آں۔ نیستیں۔ گراک بھی ادا کہاں اوشتنتے، گوکانی توکا پترت کت بھی نہ کننتے۔ اور جو استیں جاگہ بھی مئے ترتیب نہیں، شر نہیں، ہمارا سہولت بھی آ ڈولے نیستیں۔ او جاگہ مئے خراب تراب آں، لچو مین آں۔ مردم جو اسے لچو مینانی توکا نہ پتراں۔ اور جو اسے ہما مردم کہ گوک زورنتے، تقریباً باندا عیدیں یا پونشی عیدیں، آہاں بندگا کسی ارا جاگہ نیستیں۔ کسے گوشی وتی ہمیں جاگہ وتی شما کرا بدارے، ما باندا عیدیں، ما ہمیں صحب سرا برنے۔ یا کہ عید بیگاہ برنے، صبح کشنے۔ اور ہم ترتیب ہمے وڑیں واجہ مئے کرا۔ ما اتکگاں بیلہ ءَ چہ، پس منا گونو جاہو بیلہ۔ ما اتکا مرچی کہ ہپت روچی مارا، یہ ہور جمبری بھی است سلسلہ، مرچی سہ روچی جمبر چلگا ہے۔ مئے واسطہ سہولت گورنمنٹ طرف ہچ نہیں۔ وہ پسانا ما داشتے ہیں، پس باب ہے ہر قیمتے کاری۔ برزین برز قیمت کاری، جہل جہل قیمتے کاری۔ بلے انگت تک خاصی گراک نہیں، زوروک نہیں کشی۔ ہزارہ بوتا واجہ۔ اچھا۔ اے دوشی دو پس گار بوتا۔ والا مشین کہ مئے جے چار دیوالی بہ بندی، مارا چوکی اداری بدن، حفاظت بدن، لائٹ و بجلی بدن، مئے ہمیش۔ اور سرکار ہمیں، سرکار مارا یک چاتے جتا داتا اور اللہ تعالی نیکی بدن یا ٹانکی بستہ داتا۔ باقی مئے چاپڑائی بوتا، ادا بستہ بوتا، مئے نندگ ءِ جاگہ بوتا، آ سرکار لوڑینتا، ادا یک کشکے جوڑ کنگا راہ و مئے چاپڑائی لوڑینتا۔ باقی مارا نندگا ہم گرما جاگہ نیستیں۔ و باقی مئے ساہدار بھی انچو روچے سرا آیاں تکلیفاں۔ اور سرا اوشتاتگاں، اور بوگائیں۔ مال ہم بزگاں مئے تکلیف توکا آیاں، ما ہم تکلیف توکا آیاں۔ سرکار ءِ چوشیں خاصیں مدد مئے گوما نیستیں۔ و سرکار مئے گوما تاوان ہم بکنگو، مئے مدد ہم بکنگو۔ شما ادا مھلوکانی گپ اشکتا، ہما کہ اتکگاں ادا جانورانی زورگا، اور ادے ہما کہ سیٹھ استاں کہ ادا جانور بہا کناں، آیانی گپ ہم اشکتاں۔ آیانی ہمے گوشگ ات کہ ادا سرکار ءَ مارا جاگہ داتا، بلے چوشیں آسی آسراتی نیستیں۔ یعنی شپا ما چوکیدار چوشیں نیستیں، ما ادا وت ارینج کتا کہ وت داشتا، اور ادا مارا دگہ آسراتی دیگ نہ بوگائیں۔ چوشیں چھت نیست کہ یعنی ما وتی جانوراں ہم چھت چیرا بکناں اور وت سردی ساہگا بباں۔ اشاں ہمے لوٹ کو چہ سرکار ءَ چی بایدی مارا آسراتی دیگ بہ بی، پرچا کہ ادا دعائیں کہ آسراتی دیگ باں، گڑا مئے کہ ہما کہ جانور ہستی کہ ما ادا آرتگاں، آ شری وڑیا بہا بوت کناں، پرچا کہ گراک ادا کاہاں، ادا ہور بوتا لچومینی، آ توکا پترت نہ کناں، او شری سرا جانورا چارت نہ کناں، آ گڑا پدا واپس رونتی۔ آ کہ واپس رونتی گڑا مارا نقصان بی، اے کہ مئے جانور آ چی ہستاں، آ بہا نہ بنتی۔ عکس کش امجد مرادی وڑیا، سرفراز شاہ، تربت۔